دوانزەیەمین خولی فێستیڤاڵی نێودەوڵەتی فیلمی دهۆک ئەمڕۆ دەستی پێکرد. ماوەی 14 ساڵە بێت ئەم فێستیڤاڵە بەردەوامی هەیە. سینەماکاران لە جیهانەوە، لە ئەوروپاوە سینەماکار لە وڵاتە عەرەبییەکانەوە هەروەها لە کوردستانیش بەشداری ئەم فێستیڤاڵەیان کردووە بۆ ماوەی هەشت ڕۆژ بەردەوامی ئەبێت. هاوکارانمان لە شاری دهۆک کۆمەڵێک لێدوانیان بۆ ناردووین با بەیەکەوە گوێگر و بینەر بین. گەرا 12 فیلم فیستیڤالا دهۆک ناودەولەتی ئەمریکا دێ ڕێوڕەسمێن خۆ دەست پێکەت و دی بۆ دەمێ هەشت ڕۆژ بەردەوام بتن. گەرا 12 دا 110 فیلم پشکدارن. ژ ڤان 110 فیلما 65 فیلمێت بیانینە دیسان 45 فیلمێت کوردینە. پشتی هینگی دا ژ بلی کو نیشاندانا فیلما مە ڕۆژانە پاناڵ دێ هەبن سەر مژارێت سینەمایێ دیسا ڤەل سەر مژارا فیستیڤالێ کو مەس ئەڤ ساڵە مژارا سەرەکیا فیستیڤالێ حشکە ساڵیە. ژ بەر کو ئەم بینین بابەتێ گەلەکی گرنگە سەر ئاستێ جیهانێ یێ کۆنفرانسێ تێنە دانان بۆ هندێ کو دەرهاڤێژن نەرێنی ین ڤێ دیاردێ بێنە کێم کرن. مە فەرزانی ئەڤێ گەرێ گەرا مژارێ ڤە سەرەکی بکەینە هشکە ساڵی. وڵاتێ مێڤان ئەڤ ساڵە وڵاتێ ئیسپانیا ڤ 13 فیلما پشکدارە. فل ئەڤ فیلمێ دێنە پێشکێش کرن ژی ئەم فیلمێن مۆدێرنن و دیسان فیلمێت کلاسیکن یێت ئیسپانی. ڕۆژانە دێ فیلمێ نیشاندان هەر هۆڵا کۆنفرانسا ڤیجی دیسان دهۆک مۆڵ. زێدەبارێ ڤێ چەندێ پێنگاڤەک ئانیە ئەڤ ساڵە مە هاڤێتیە ب هەڤکاری دگەل کولیژا هونەرێن جوان لە هۆڵا خانێ کولیژێ دێ فیلمێ نیشاندان بۆ دەمێ 6 ڕۆژا. خێراتناوە دکەم فیستیڤال هەمی فیستیڤال هەلبەت بەس فیستیڤالا دهۆکێ کو بێژین فیستیڤالەکا خودان ئەزمونا 12 جاران هاتیە کرن. ژ بەر هندێ ژی ئەڤ فیلمێن هەر چار پارچێن کوردستانێ و فیلمێن دیاسپۆرایێ ژی یێت کوردێت مە ێن ل دیاسپۆرایێ کار دکەن ل ڤێ فیستیڤالێ بەشدارن و ئەم خو سەد کەینە تەجروبێت ساڵێ یێت کا ئەڤ ساڵە چ هاتیە کرن، چ فیلم هاتینە کرن. سینەما یێ ئەڤ کو کوردێ سینەماکار ئەوێ کار دکەن بلایێ مژارێ ڤە، بلایێ تەکنیکێ ڤە، بلایێ فیلمسازیێ ڤە کا چاوا ئەزمۆناوا ئەم بنێرین. ئەڤ ژ بەر هندێ ئەڤ فیستیڤاڵەیا موهیمە. بەشداریا من ت ناڤ فیستیڤاڵا دهۆکێ دا ڤێ جارێ وەکوو بەڵگەفیلمەک بوویە. بەڵگەفیلمێ کو ئەز تێدا بەشدار بووین ناڤ بەشێ پێشبرکیێن بەڵگەفیلمێن کوردی دایە. بەڵگەفیلمێ ناڤێ شمشون من مە بەشداری کریە. بەحسێ زەرەرێن لەشکەرێ تورکیا دکەتن ل باشوورێ کوردستانێ کا چ زەرەر هاتیە کرن هەم لایێ بێژین قوربانیێن ئەڤ شەهیدێت هاتینە فرۆکەیێن وانە تۆپ و فرۆکەیێن وانە هاتینە شەهید کرن و بریندار کرن هەم ژی چەند زەرەر ل ئاخا زیراعی هەیە کو بێژین یا چاندنێ هەیە چەند کارتێکردنا بۆمبەباران کرنێ ل وێرێ هەیە چەند دار هاتینە سوتن چەند گوند هاتینە چۆل کرن ل سەر ڤی بابەتیە. ئەز حەز کەم گرنگیا وێ هین وەکی ڕاگەهاندکار هون هین سێرچەکێ بکەن و ڕاپۆرتەکێ چکەن کە چەندا گرنگە چکو ئەز نەشم سەر گرنگیا وێ باخڤم بەس وەکو بەشداری کرن ئەڤ ساڵە من چ بەشداری نینن یەعنی نەش ڕیێ دەرهێنانێ ڤە نەش ڕیێ زارڤەکردنێ ڤە. هووکار ئەز نەشیایمە کار بکەم یەعنی هندەک سەدەمێت خوەێ تەین بۆ حازرکردنا فیلمەکی چەکی وەخت هەوجەیە. تو زانی دەستپێکا فیستیڤاڵ دنیای هاتینە چێکردن بەرینگە هەموو فیلم بوون چوونە بازاڕی هاتنە نیشاندان سینەمای خلاص بوون فیستیڤاڵ هاتنە چێکردن وەکی ملتەقایەکی کو فیلمێت هەمی جیهانێ لێ کۆم ببن دەرهێنەرێ کو دبنیاسن ئەکتەرێ کو دبنیاسن پرۆدیوسەرێ کو دبنیاسن خودانێت پارا بهێن فیلما ببینن فیلما بکڕن پارەی بدەنێ گرنگیا وێ بۆ عالەمێ هەکەر جارێکی بمە کوردا سەد جارایە خەلک ژ دەرڤە تێت فیلمێت مە دبینیت کلتورێ مە دبینیت گەل وێژی ئەم دەرهێنەر و سینەماکارێت بیانیت نیاسین. ئەڤ فیستیڤاڵا دهۆکێ یا شیای گەلەک دەرهێنەرێت بیانی بینتە دهۆکێ فیلمێت خۆ ل دهۆکێ چێکەن چیرۆکێت دهۆکێ چێکەن چیرۆکێت کوردستانێ چێکەن گرنگیا وێ گەلەکە پێڤیا وێ چەندێک و ساڵێت بهێت باشتر لێ بهێت و بەرەڤ پێشتر ڤە بچیت. هەتا چەند ئەکتەر و دەرهێنەرێن دهۆکێ کوردستانێ ژی. Mifa ji van festivala wergirtin ku wekû ew jî pişikdarî bikin yan karê xwe bitir pêş bixin. Filmêt yêt Duhokê yêt Kurdî bi giştî li vê fîstîvalê beşdar bin. Gelek cara bi rêka vê fîstîvalê çine fîstavalê dijî. Gelek cara bi rêka vê fîstîvalê meselen karmend yan serokê di fîstavalê di biyanî tên wa filma dibînin wa filma digel xwe dibene fîstavalê xwe jî û dîsa vederhêner tên ekterê Duhokê diniyasin digel xwe beşdarî filma dikin. Ne bes li her çarparçeyê Kurdistanê belkû li dinyayê hemiyê.